أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بۈگۈن ئوقۇماقچى بولغان دەرسىمىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئېھسانى ۋە ئىنايىتى بىلەن ئەتتەئنىسۇ دېگەن مۇشۇ مەۋزۇ ئۈستىدە دەرسىمىز داۋام قىلىدۇ. دېمەك، بىر ئىسىمنىڭ ئۆزىنى مۇئەننەس ئوقۇش، مۇئەننەس قىلىش، يەنى ئاياللىق بەلگىسى، ئۇنى كەلتۈرۈپ ئوقۇش. ئەتتەئنىسۇ. ئەننەسە يۇئەننىسۇ تەئنىس. يەنى ئاياللىق بەلگىسىنى ئۇ ئىسىمغا كەلتۈرۈش. مەيلى ئۇ تا بىلەن بولسۇن، مەيلى ئەلىپ بىلەن بولسۇن. ئەلىپ ئىككى قىسىم بولىدۇ. ئەلىپ مەقسۇر بولىدۇ ۋە ئەلىپ مەمدۇد بولىدۇ. ئۇنى تۆۋەندە دەيدۇ، ئىنشائاللا. مۇسەننىپ دەيدۇ بۇ يەردە. علامة التأنيث تاء أو ألف، وفي أسام قدروا التاء كالكتف، ويعرف التقدير بالضمير ونحوه كالرد في التصغير، ولا تلي فارقة فعولا أصلا ولا المفعال والمفعيلا، كذاك مفعل وما تليه كالفرق من ذي فشذوذ فيه. ومن فعيل كقتيل إن تبع موصوفه غالبا التاء تمتنع، وألف التأنيث ذات قصر وذات مدح نحو أنثى الغر، والاشتهار في مباني الأولى يبديه وزن أربا والطولى، ومرتا ووزن فعلى جمعا أو مصدرا أو صفة كشبعا، وكحبارى ثمها سبترا ذكرى وحسيسا مع الكفرا، كذاك خليتا مع الشقارا، واعز لغير هذه استندارا، لمدها فعلاء أفعلاء مثلث العين وفعللاء، ثم فعالا فعللا فاعولا، وفاعلاء فعليا مفعولا، ومطلق العين فعالا وكذا مطلق فاء فعلاء أخذا. خوش، بۇ يەردە مۇسەننىپ دەيدۇ ئەمدى، علامة التأنيث تاء أو ألف. مۇئەننەسلىكنىڭ ئالامىتى، بەلگىسى تا بولىدۇ ياكى تائى مەربۇتە يەنە. تا بولىدۇ ياكى ئەلىپ بولىدۇ. تا ئىككى قىسىم، تائى مەربۇتە ۋە تا مەپتۇھە. تا مەپتۇھە، ئەلىپ، بە، تەدىكى تە، ئۇ تائى مەپتۇھە. ئەلىپ، بە، تە، سەدىكى كەلگەن ئىككى چېكىتلىك مۇنداق ئېچىلغان تا، ئۇ تائى مەپتۇھە دەپ ئاتىلىدۇ. تائى مەربۇتە دېگىنى مۇنداق بىر، مۇنداق باغلانغان، ئۇنىڭ ئۈستىگىچۇ ئىككى چېكىت قويۇلغان. يەنى تائى مەربۇتە بىر باغلانغان چەمبەر شەكلىدىكى، ئۇنىڭ ئۈستىگە ئىككى چېكىت قويۇلغان تا، تائى مەربۇتە. بۇ تائى مەپتۇھە، ئۇ مۇئەننەسلىك ئالامىتى ئەمەس. بۇنىڭدىن ئالامەت بولغىنى تائى مەربۇتە. ياكى ئەلىپ. ئەلىپ ئىككى قىسىم. ئەلىپ مەقسۇر ۋە ئەلىپ مەمدۇد. ئەلىپ مەقسۇر بولغىنى مەسىلەن قايسى؟ ھۇبلا، بۇشرا، تۇبا دېگەنلەر ۋە ئۇنىڭ ئوخشاشلىرى ھەممىسى نېمە؟ ئەلىپ مەقسۇر. يەنە بىر ئەلىپ، يەنە بىر ئەلىپ، ئەلىپ مەمدۇد. ھەمرائە، سەۋدائە، بەيدائە، زەرقائە، خەدرائە ۋە ئۇنىڭ ئوخشاشلىرى. ھەممىسى نېمە؟ ئەلىپ مەمدۇد. بۇلار مۇئەننەسلىكنىڭ، ئاياللىقنىڭ بەلگىسى مۇشۇ دەيدۇ. نېمە ئۈچۈن دېگەندە، بۇ ئاياللىققا بەلگە بار، ئەرلەرگە نېمە ئۈچۈن بەلگە يوق دېگەندە، ئەرلەر ئۈچۈن كەلگەندە، چۈنكى ئەر ئىسىمنىڭ ئەرلىك بولۇش ئەسلى. ئايال بولۇپ كېلىشى، ئاياللىق بولۇپ كېلىشى خىلاپۇل ئەسلى. شۇڭا، مەسىلەن، ئۇ بىر ئىسىمنى، مەسىلەن، ئەرلىك، مەسىلەن، مۇزەككەر قىلىپ ئوقۇماقچى بولغان بولساق، ئۇنىڭ ئۈچۈن ئالامەت بىرنى تەلەپ قىلىش يوق. ئالامەت بولمايدۇ-دە. ئەگەر ئۇ ئىسىمنىڭ ئۆزىنى بىز مۇئەننەس قىلماقچى بولغان بولساق، ئۇنىڭ ئالامەت بولۇشى كېرەك. چۈنكى ئىسىمنىڭ مۇزەككەر بولۇش ئەسلى، مۇئەننەس بولۇشى خىلاپىل ئەسلى، ئەسلىنىڭ خىلاپى. ياكى مۇئەننەسلىك، ئاي، مۇزەككەرلىكنىڭ بىر پەرئىسى. چۈنكى ھاۋا ئانىمىز ئادەم ئەلەيھىسسالامنىڭكى بىر نېمىسىدىن، سول قوۋۇرغىسىدىن يارىتىلغان بولغاندىكىن، دېمەك، نېمە؟ بۇ خىلاپىل ئەسلى. ئەسلى ئىسىم مۇزەككەر بولۇش ئەسلى. ئۇ ئىسىمنىڭ مۇئەننەس بولۇش خىلاپىل ئەسلى. ئەسلىنىڭ خىلاپى. قانداق بىر نەرسە ئەسلىنىڭ خىلاپى بولغان بولسا، ئۇنىڭغا بىر ئالامەت، نىشان، بەلگە كېلىشى كېرەكتە، ئۇنى بىلىش ئۈچۈن، ئۇنى تونۇش ئۈچۈن. دېمەك، مۇئەننەسلىكنىڭ ئالامىتى، بەلگىسى تانىڭ كېلىشى، تايى مەربۇتىنىڭ ياكى ئېلىپنىڭ كېلىشىدۇر. ئۇ ئېلىپتىن مەيلى ئېلىپ مەقسۇر بولسۇن ياكى ئېلىپ مەمدۇد بولسۇن. مۇشۇ ئىككى خىل سۈرەتلەر، ئىككى ئالامەتلەر، تا ياكى ئېلىپتىن كېلىشىدىنچۇ ئىسىمنىڭ ئاياللىق، يەنى چىشىلىق ئىكەنلىكىنى بايقىلىدۇ دەيدۇ. وفي أسام قدر التاء كالكتف. ۋە نۇرغۇن ئىسىملاردا، ئەسامى دېگەنچۇ ئىسمىنىڭ جەمئىسى ئەسامى. نۇرغۇن ئىسىملاردا تەقدىر قىلدى ئۇلار، نەھۋىيۇللار، نەھۋى ئۆلىمالىرى تانى تەقدىر قىلدى. كەتىپقە ئوخشاش. كەتىپ، مەسىلەن، قوينىڭ، ئەچكىنىڭ، كالىنىڭ ۋە ئادەمنىڭ دېگەن ئوخشاش. دولا. كەتىپ دېگەن دولىسى دېمەكچى. تاغاق دەپ قويامدۇ بىزچە؟ دولا دېسەم بولىدۇ. دوغىسى، دولىسى. ئەكەلتۇل كەتىپەن، دولىنى يېدىم دېگەنگە ئوخشاش. مەسىلەن، بۇ كەتىپ بۇ يەردە بۇ ئىسىم مۇئەننەس دېمەكچى ئىكەن بۇنىڭدا. بۇنىڭ مۇئەننەس ئىكەنلىكىنى قانداق تونۇلىدۇ دېگەندە، بۇنىڭ مۇئەننەس ئىكەنلىكىنى قانداق تونۇلىدۇ دېگەندە، بۇنىڭ تۆۋەندە چۈشەنچە بېرىۋاتىدۇ. دېمەك، ئىسىمنىڭ ئەسلىسى مۇزەككەر بولۇش ئەسلى. مۇئەننەسلىك مۇزەككەرلىكتىن پەرئى. مۇزەككەر بولۇش ئەسلى بولغاچقا، ئۇ ئىسىم مۇزەككەرنىچۇ، مۇزەككەرلىكنى ئۇقتۇرۇشقا بولغان بىر ئالامەتتىنچۇ بىھاجەت قىلىندى. مۇئەننەس مۇزەككەردىن پەرئى بولغاچقا، ئۇنىڭ مۇئەننەس ئىكەنلىكىنى ئۇقتۇرغان بىر ئالامەتكىچۇ موھتاج بولۇندى. ئۇ ئالامەت قايسىسى؟ بىرى تا ۋە ئەلىپ. ئەلىپ بولغاندىمۇ ئەلىپ مەقسۇر ياكى ئەلىپ مەمدۇد. ئەم بۇ ئىككىسىنىڭ قايسىسىنىڭ ئىشلىتىشى كۆپ؟ بۇ مۇئەننەسلىك ئالامەتتە تانى ئىشلىتىش كۆپمۇ، ئەلىپنىمۇ دېگەندە، تەبىئىيكى، تانى ئىشلىتىش ئۇ ئەلىپ مەقسۇر ياكى ئەلىپ مەمدۇدقا قارىغاندا، تانى مۇئەننەسلىكنىڭ بەلگىسى ئۈچۈن ئىشلىتىش ناھايىتى كۆپ دەيدۇ. دەيدۇ. مەسىلەن، بەزى ئىسىملاردا، مەسىلەن، مۇشۇ جەھەتتىن تەقدىر قىلىنىدۇ، بەزى ئىسىملاردا مۇشۇ نېمىنىچۇ، تانى ھەتتا تەقدىر قىلىنىپمۇ ئوقۇلىنىدۇ. ئەمما ئېلىپنى تەقدىر قىلىش يوق. ئېلىپ مەقسۇر ۋە ئېلىپ مەمدۇدنى تەقدىر قىلىمىز دېگىلى بولمايدۇ. ئۇ تانىڭ بىر ئىسىمغا ئىسىم زاھىر بولۇپ كېلىشى، ئۇ ئارىلىق قېلىپ، ئۇ بىر مۇئەننەسلىكنىڭ ئۇقتۇرۇش ئۈچۈن ئۇ نېمە، ئىسىم زاھىرغا، يەنى بىر ئىسىمنىڭ ئۆزىگە كىرىش، ئۇ نېمىگە، ھېلىقى مۇئەننەس بىر نېمىگە كىرىپ، كىرگەندىن سىرتىدا زاھىرەن كېلىپ تېخى ئۇ ياقتا تۇرسۇن، ھەتتا بەزى ئىسىملارچۇ تا بولمىغان ئىسىملارنىڭ ئۆزى تەقدىر قىلىپمۇ ئوقۇشمۇ بار. ئۇ تا كىرگەنگە قاراپ، لېكىنلا مۇئەننەسكەن دەپ، كىرمىگەن قاراپ، بۇ مۇئەننەس ئەمەس، مۇزەككەرگە ئوخشايدۇ دېيىلىپ قالمىسۇن. تا ھەتتا بەزى ۋاقىتتا لەپزەن ئۇ ھېلىقى نېمە يوق. مانداق بىر مۇئەننەس بولمىغان ۋە كەتىپقە ئوخشاش مۇنداق ئىسىملاردا ھەتتا تانى تەقدىر ئوقۇشمۇ بار. ئەمما ئۇنىڭغا ئېلىپنى تەقدىر قىلغىلى بولمايدۇ. ئېلىپ مەيلى ئېلىپ مەقسۇر بولسۇن، ئېلىپ مەمدۇد بولسۇن. ئەمما ئۇ ئېلىپنى تەقدىر ئوقۇلمايدۇ. تانى تەقدىر قىلىنىدۇ. دېمەك، تانى ئىشلىتىش، ئېلىپنى ئىشلىتىشكە قارىغاندا مۇئەننەسلىكنىڭ بەلگىسى ئۈچۈن بۇ ناھايىتى كۆپ دېمەكچى دەيدۇ. ۋە ئىسىملاردا تەقدىر قىلىدىغانلار تانى كەتىپقە ئوخشاش. خوش. ئەمما بۇنىڭكى مۇئەننەس ئىكەنلىكىنى قانداق بىلىمىز دەيدۇ. بۇ كەتىپنىڭكى قاراپ باقسا بۇ لەۋزەن ھېچقانداق بىر مۇزەككەردەك تۇرغان. بۇنىڭ ھېچقانداق ۋالا تا مەربۇتە يوق، ۋالا ئەلىپ، مەيلى مەقسۇر بولسۇن، مەمدۇد بولسۇن، ئۇ ئالامەتنىڭ بىرسىمۇ يوق. بۇ ھالەت قانداق، بۇنىڭ مۇئەننەسلىكىنى قانداق بىلىمىز دېسە، تۆۋەندە جاۋاب بېرىۋېرىدۇ. ويعرف التقدير بالضمير ونحوه كالرد في التصغير دەيدۇ. ۋە تونۇلىدۇ. بۇنىڭ تەقدىرىنى دامىر بىلەن تونۇيمىز. ھە، بۇنىڭ تەقدىرىچۇ؟ مەسىلەن، قانداق دېگەندە، بىر زېمىر كەلتۈرۈپ باقىمىز. بۇنىڭ تەقدىرىدە، بۇنىڭ مۇئەننەسلىك ھېلىقى ئاشكارا، بۇ ئىسىم مۇئەننەسنىچۇ ئاشكارا، ھېلىقى مۇئەننەسلىك ئالامىتى بولمىغان ئىسىمنىڭ مۇئەننەس ئىكەنلىكىنى نېمە بىلەن دەلىل تەلەپ قىلىنىدۇ دېگەندە، ئۇنىڭغىچۇ مۇئەننەس زەمىرىنى قايتۇرۇپ بېقىش بىلەن دەلىل تەلەپ قىلىنىدۇ. مەسىلەن، دېيىلىدىكەندە، الكتف نهشتها، الكتف نهشتها، والعين كحلتها دېگەن ئوخشاش. ۋە الكتف نهشتها، يەنى دولىنى، قوينىڭ دولىسى نهشت دېگەن، أي عضضتها، چىشلەپ يېدىم دېگەندەك. نهشتها دېدۇق-تا مانا. الكتف نهشتها. ھەرگىز نهشته دېمىدۇق. ئاي، زەمىر قاراپ بىلدۇق دەيدۇ. تونۇلىدۇ. ئاشۇ تانىڭ تەقدىرى بار ئىكەنلىكىنى زەمىر بىلەن تونۇلىدۇ. ئاشۇنى قايتىدىغان. الكتف نهشتها. الكتف نهشته دېيىلمىدى ئەنە. نهشتها. والعين كحلتها. ئۇ كۆز، سۈرمە سۈردۈم مەن ئۇ كۆزگە. والعين كحلته دېيىلمىدى. ئاشۇنىڭ قايتىدىغانچۇ زەمىر بىلەن تونۇلىدۇ. نېمىنى؟ تانىڭكى مۇقەددەر ئىكەنلىكىنى ئاشۇ بەزى ئىسىملاردا دەيدۇ. ونحوه، يەنى زەمىر بىلەنلا ئەمەس، ئۇنىڭ بىلەن چەكلىنىپ قالمايدۇ. ئۇ زەمىرنىڭ ئوخشىشى بىلەن ھەم قانداق قىلىنىدۇ؟ يەنى تونۇلىدۇ دەيدۇ. زەمىرنىڭ ئوخشىشى بىلەن. ئۇ زەمىرنىڭ ئوخشىشى قايسى دېگەندە، مەسىلەن، ئۇ زەمىرنىڭ ئوخشىشى، ئۇ نېمە بىلەن؟ ئاشۇ زەمىرگە ئوخشايدىغان نەرسىلەرنىڭكى، ئۇنى مەسىلەن، مۇئەننەس بىلەن سۈپەتلىشىش بىلەن. ونحوه دېگەنچە زەمىر بىلەن تونۇلىدۇ. ۋە ئۇ زەمىرنىڭ ئوخشىشى بىلەن تونۇلىدۇكى، ئاي ئىسىمنىڭ ئۆزىنى، سۈپىتىگە قاراپ باقساق، سۈپىتى مۇئەننەسكەن. ھە، ئۇنىڭ قارىغاندا بۇ مەۋسۇپ مۇئەننەس تەقدىرى ئاشۇ تە باركەندە بۇنىڭدا دەپ تونۇيمىز دەيدۇ. سۈپىتىنىڭ مەۋسۇپ بولغان، سۈپىتىنىڭكى مۇئەننەس بولغىنىغا قاراپ. مەسىلەن، قانداق دېسە، أكلت كتفا مشوية دەپتۇ. ھەرگىز مشويا دېمەپتۇق. أكلت كتفا مشوية. يېدىم مەن بىر ھېلىقى نېمە قىلغان، كاۋاپ قىلىنغان، كاۋاپ قىلىنغان دولىنى يېدىم دەپتۇ. أكلت كتفا مشوية. ھە، قاراپ باقساق، مانادا نېمە ئىكەن؟ سۈپىتى مۇئەننەسكەن مشوية. مانا زېمىر قاراپ بىلىنىدۇ. ۋە ئۇ زېمىرنىڭ ئوخشىشى قاراپ بىلىنىدۇكى، سۈپىتى قاراپ. ئوخشىشى دېگەنلىكنىڭ ئۆزى، سۈپەت قاراپ بىلىنىدۇ. ياكى ئۇ ئوخشىشى، مەسىلەن، تەسغىردا رەت قىلغانغا ئوخشاش. مەسىلەن، بىر ئىسىم تەسغىر دەپ بىر گەپ بار ئەرەبچىدە. بىر ئىسىمنىڭ ئۆزىنى كىچىكلىتىش. رەجۇل، رۇجەيل دېگەندەك. رەجۇل ئۆزى بىر ئادەم، راۋرۇس، بىر پۈتۈن بىر ئادەم دېگەن بولسا، رۇجەيل بولسا ئەمدى تېخى بىر ئەرلىك قۇرامىغا ھەم يېتىش ئالدىدا تۇرغان بىر ئادەم. ياكى بويى كىچىكرەك بىر ئادەم، رۇجەيل دېگەندەك. مەسىلەن، بۇنىڭغا قاراپ باقساق، تەكىت. قانداق دېگەندە، كۇتەيپە، يۇدەييە دېگەن ئوخشاش. كەتىپۇن، كەتىپ دېسەك، ئۇنىڭقى ھېلىقى تەسغىر قىلىنىشتىن بۇرۇن تە يوق، ئەنە، كەتىپ دېگەن ئۆزىدە. بۇنى تەسغىر قىلىنىشتا كۇتەيپەتىن دەپ تەسغىر قىلىنىدىكەن-دە، كىچىككىنە بىر مۇنداق قوينىڭكى، مۇنداق بىر تۆل، ھېلىقى پاقلان بىر قوينىڭ دولىسى دېگەندەك گەپكەن-دە، يا كىچىككىنە بىر ئادەمنىڭ دولىسى دېگەندەك كۇتەيپە. بۇنىڭغا كۇتەيپىن دېيىلمەيدىكەن-دە، كۇتەيپەتىن دەپ. كەتىپنى تەسغىر قىلساق، كۇتەيپە تەسغىر قىلىنىدىكەن. يەدنى تەسغىر قىلغاندا، يۇدەييەتىن. ھەرگىز يۇدەييىن دېيىلمەيدىكەن-دە. بۇنىڭغا قاراپ باقساق، تەسغىر قىلغاندىچۇ، ئەنە ئاشۇ تە قايتىپ كەلدى. قايتىدىغانغا ئوخشاش، تەسغىردا ئاي تەنى قايتۇرۇپ ئەكەلگەنگە ئوخشاش. مۇشۇنىڭ بىلەن تونۇلدى دەيدۇ. يا زەمىر بىلەن تونۇلىدۇ، ۋە ئۇ زەمىرنىڭ ئوخشىشى بىلەن تونۇلىدۇ، سۈپەت بىلەن. ۋە ئۇنى، ئۇ سۈپەت بىلەن ياكى ئۇنىچۇ تەسغىردا ئۇنى قايتۇرغانغا ئوخشاش. تەسغىردىن قانداق نېمە كەلگەندەك، تە قايتىپ كەلگەندەك، مۇشۇ سۈپەتلىگەن چاغنىڭ ئۆزىمۇ قانداق بولىدۇ؟ ئۇنىڭ سۈپىتىگىچۇ تە كېلىدۇ دەيدۇ. أكلت كتفا مشوية دېگەنگە ئوخشاش دەيدۇ. بۇنى تانىڭ مۇقەددەر بولغان تانىڭ ئۆزىنى مۇشۇ ئۈچ خىل سۈرەتتە تونۇيدىغان بولدۇق. يا زەمىرنىڭ قايتىشى بىلەن، الكتف نهشتها دېگەندەك. ياكى سۈپەت بىلەن، ئۇنى مۇئەننەس بىلەن سۈپەتلەش بىلەن. أكلت كتفا مشوية دېگەن ئوخشاش. يا ئۇ تانىچۇ ئۇنىڭغا تەسغىر قىلغان چاغدا قايتۇرۇپ ئەكېلىش بىلەن. أكلت كتيفة دېگەندەك دەيدۇ. خوش. ولا تل فارقة فعولا أصلا ولا المفعال والمفعيلا دەيدۇ. ۋە يېقىن بولمايدۇ ئاشۇ تا. ئانداق تاكى، ھېلىقى پەرق ئەتكەن ھالەتتىكى تا. ولا تل پائىلى، ئاي تاغا. فارقة. پەرق ئەتكەن ھالەتتە ئۇ تا. نېمىنى پەرق ئەتكەن ھالەتتىكى كېلەتتى دېسە، مۇزەككەر بىلەن مۇئەننەسنىڭ ئارىلىقىنى پەرق قىلىدىغان تاتى. بۇ تا پەئۇلانغا ئەسلا كىرمەيدۇ، پەئۇلەتەن دېيىلمەيدۇ. قاچان بۇ پەئۇلەن، مەسىلەن، پائىل مەنىسى كەلگەن بولسا، مەسىلەن، سەبۇر، سەبۇرەن، شەكۇرەن دېگەندە، مەسىلەن، رەجۇلۇن سەبۇرۇن، ۋەمرەئەتۇن سەبۇرۇن دېيىلدى. ئەشەدە رەجۇلۇن سابىرۇن ۋەمرەئەتۇن سابىرۇن. ئاي، پائىل مەنىسى كەلگەن بولسا، ئاي، پەئۇل پائىل مەنىسى كەلگەن بولسا، ئىسىم پائىل مەنىسى كەلگەن بولسا، ئۇنىڭ تا ئەسلا بۇ مۇزەككەر بىلەن مۇئەننەسنىڭ ئارىسىنى پەرق ئېتىشقا بولغان ھالەتتىكى بۇ تا پەئۇلانغىچۇ ئەسلا يېقىن بولمايدۇ. بۇ پەئۇلان قاچان شەرتى؟ بۇ پائىل مەنىسىدىن كەلگەن بولسا، پەئۇل. ئەمما بۇ پەئۇل پائىل مەنىدىن كېلىدۇ دېگەنگە قارىغاندا، مەپئۇل، ئىسىم مەپئۇل مەنىسىدىن كېلىپ قېلىپ قالدى دېگەندە. ئۇنداق بولۇپ قالغاندىچۇ دېگەندە، بۇ، مەسىلەن، رەكۇبەتۇن. رەكۇبەتۇن دەپ مۇنداق كېلىپ قېلىپ قالدى دېگەندە. ئەسلى بۇ مەركۇبەتۇن مەنىدە ئىكەن. مەركۇبەتۇن دېگەندەك پەئۇل، پائىل مەنىسى كەلسە تا ئەسلا يېقىن بولمايدۇ زادى. سەبۇرۇن شەكۇرۇن. ھازا رەجۇلۇن شەكۇرۇن. ھازىھى ئىمرەئەتۇن شەكۇرۇن. ھازا رەجۇلۇن سەبۇرۇن. ۋە ھازىھى ئىمرەئەتۇن سەبۇرۇن دېگەندەك، مانا ئوخشاش. شەكۇر، سەبۇر بۇلار بىزە. ئەر، ئايال ئىككىسى ئوخشاش، ھېچ تاسىز كەلدى. تا بۇ پەئۇلۇن ۋەزنىگە كەلگەن ئىسىمغىچۇ ئەسلا يېقىن بولمايدۇ. بىر شەرت مۇشۇ پائىل مەنىسى كەلسە. ئەگەر مەپئۇل مەنىسى كەلگەن چاغدىچۇ دېسە، مەپئۇل مەنىسى كەلگەن چاغدا بۇ بەزىدە، بەزىدىچۇ بۇ تاي تەنىس قوشۇلۇپ قېلىپ قالىدۇ. ئەمما كۆپ ھالەتتە بۇنىڭغا تا بۇ پەئۇل ۋەزنىسى كەلگەن مۇنداق كەلىمىلەرگىچۇ تا ئەسلا قوشۇلمايدۇ دەيدۇ. مەسىلەن، رەكۇبەتۇن، بۇ مەركۇبەتۇن مەنە بىلەن مەپئۇل مەنىدە كەلدى. مەپئۇل مەنىدە كېلىپ قېلىپ قالسا، ئىسىم مەپئۇل مەنىدە كەلسە، تا بەزى كېلىپ قېلىپ قالىدۇ، رەكۇبەتۇن دېگەندەك. ئەگەر مەپئۇل مەنىدە كەلمەي، پائىل مەنىسى كەلسە، سەبۇر، شەكۇر دېگەنگە ئوخشاش. بۇنىڭدىچۇ ھېچ ۋاقىتتا تا ئەسلا يېقىن كەلمەيدۇ، مەيلى ئۇ مۇزەككەر، مۇئەننەسكە سۈپەت بولسىمۇ دەيدۇ. ۋە يېقىن بولمايدۇ، مىفئالغا ھەم يېقىن كەلمەيدۇ ئۇ تا. مىفئالغا ۋە مىفئىلغا ھەم يېقىن كەلمەيدۇ. مەسىلەن، ئىمرەئەتۇن مىھزارۇن دەپ قويدىكەن. بۇ مىفئال ۋەزنى كەلگەن بۇ ئىسىمغىچۇ ھەم تا ئەسلا يېقىن كەلمەيدۇ. ئىمرەئەتۇن مىھزارۇن. ئىمرەئەتۇن مىھزار. مىھزار دېگەن كۆپ، ناھايىتى خۇشخۇي، ناھايىتى چاقچاقچى ئايال دېمەكچى ئىكەن. ئىمرەئەتۇن مىھزار، ناھايىتى چاقچاقچى ئايال. ياكى مىفئىل دېيىلىدۇ. مىفئىل. مانا بۇنىڭدا گەرچە ئىمرەئەتۇن نېمە دېدۇق؟ مىھزارۇن دېدۇق. مۇئەننەسكە سۈپەت بولسىمۇ، ئەسلى قىياستا ئىمرەئەتۇن مىھزارەتۇن تا كېلىشى كېرەك. مۇئەننەسنىڭ بەلگىسىنى ئۇقتۇرۇش ئۈچۈن. مۇئەننەس ئىكەنلىكىنى ئۇقتۇرۇش ئۈچۈن. لېكىن بۇنىڭدىچۇ بۇ مىفئال ۋەزنى كەلگەن بۇ سۈپەتكە تا كىرمەيدۇ. ئىمرەئەتۇن مىھزارۇن دېگەنگە ئوخشاش. يېقىن بولمايدۇ. ئۇ تا پەرق ئەتكەن مۇزەككەر مۇئەننەسنىڭ ئارىلىقىنى پەرق ئەتكۈچى بولغان ھالەتتىكى كەلگەن ئۇ تا پەئۇلانغا ئەسلا يېقىن كەلمەيدۇ ۋە مىفئالغىمۇ يېقىن كەلمەيدۇ. ئىمرەئەتۇن مىھزارۇن دېگەن ئوخشاش. ۋە مىفئىلغىمۇ ئەسلا يېقىن كەلمەيدۇ. مەسىلەن، ئىمرەئەتۇن مىئتىرۇن دەيدىكەن-دە. ناھايىتى توختىماي ئەتىر پۇەڭلىكنى چېچىپ تۇرىدىغان ئايال دېگەندەك. مەسىلەن، ئىمرائەتۇن مىئتىرۇن. ھەرگىز ئىمرائەتۇن مىئتىرەتۇن دېيىلمەيدىكەن-دە. خوش. ياكى شۇنىڭغا ئوخشاش مىفئالۇن. بۇ مىفئالغىمۇچۇ نېمە قىلمايدۇ؟ ئۇ تا يېقىن كەلمەيدۇ. مىفئالەتۇن دېيىلمەيدىكەن-دە. مەسىلەن، مىغشەمۇن دەپ قويىدىكەن. مىغشەمۇن. مىغشەم دېگىنى ناھايىتى كاج. ئاينىغا يېقىنسا، ماينىغا، مانى قىلماڭسا، ئۇنى قىلىۋاتقان، ئۇنى مىغشەم دەپ قويىدىكەن. شۇنىڭغا ئوخشاش مىغشەم. بۇنىڭغىمۇچۇ ئۇ تا يېقىن كەلمەيدۇ دەيدۇ. خوش. كذاك مفعل وما تليه تلپەرق من زى فشذوذ فيه. شۇنىڭغا ئوخشاش مىفئالۇن، بۇ يۇقىرىغا كەتتى ئەمدى. وما تليه، ۋە بىر نەرسىگە ياندىشىپ كېلىدۇ ئۇنىڭغا، ئاي پەرق ئەتكۈچى تا. وما تليه تلپەرق. ئاي پەرق ئەتكۈچى مۇزەككەر بىلەن مۇئەننەسنىڭ ئارىلىقىنى پەرق ئەتكۈچى تا ياندىشىپ كەلگەن بولسا، من زى نېمىدىن؟ ئاي سۈپەتلەردىن. ئۇ فشذوذ فيه. ئەم تا كەلمەسلىك كېرەك بۇنىڭدىن. پەئۇل، مىفئال، مىفئىل، مىفئەل. بۇلارغا تا يېقىن كەلمەيدۇ. ئەگەر ئاش تا يېقىن كېلىپ قالغان بولسا، جۇمۇ سۈپەتلەردىن، ئۇ ئۇنىڭ ناھايىتى ئاز، شاز دەپ ھۆكۈم قىلىۋاتىمىز. فشذوذ فيه. بۇ خاتا بولۇپ قاپتۇ، ئۇ بۇ دېمەستىن، ياق، بۇ ئاز، شاز، نادىر قەبىلىدىنكەن، ئەرەبلەرنىڭ بەزى قەبىلىلىرى ئىشلىتىپ باشلاپ كۆنۈپتىكەن، قوللىنىپتىكەن، بۇ شاز، ناھايىتى نادىر دەپ مانا دەيمىز، ھەرگىز خاتا بولۇپ قاپتۇ دەپ خاتاغا نىسبەت بەرمەيمىز دەيدۇ. خوش. مەسىلەن، تا كېلىپ قاپتۇ-دە. مۇزەككەر بىلەن مۇئەننەسنىڭ ئارىسىنى پەرق ئېتىش ئۈچۈن مۇشۇ سۈپەتلەردىن. مەسىلەن، ئەدۇۋۇنچۇ، ئەدۇۋەتۇن دېيىلىپ قاپتۇ. ئەدۇۋۇن، پەئۇلۇن. يەنى ئەدۇۋەتۇن دەپ مانا كېلىپتۇ-دە. مىقانۇن، مۇنىڭغىچۇ نېمە دەپتۇ؟ ئەدۇۋۇن مۇزەككەر، ئەدۇۋەتۇن مۇئەننەس. مانا ئەدۇۋەتۇن دەپ مۇئەننەس كېلىپ قاپتۇ. پەئۇلۇن مۇزەككەر دېگەن بولسا، پەئۇلەتۇن مۇئەننەس دېگەندەك، ئەدۇۋۇن مۇزەككەر، ئەدۇۋەتۇن مۇئەننەس، مۇزەككەر. مانا پەرق كېلىپ قاپتۇ، پەرق، تا، مۇزەككەر مۇئەننەسنىڭ ئارىسىدا پەرق قىلىدىغان، ئايرىيدىغان تا يېقىنلىشىپ قاپتۇ. بۇ شازنىڭ قاتارى. مەسىلەن، مىقانۇن دەپتۇ. مىقانۇن، مىقانەتۇن. مىقانۇن دېگەنچۇ، ئۇ نېمە دېسە، ناھايىتى ئۇنىڭدا دېيىلگەن سۆزگە ئىشىنىدىغان ئادەم. رەجۇلۇن مىقانۇن. ۋەمرەئەتۇن مىقانەتۇن. مانا دېيىلىپ قاپتۇ. تا ئاينى ئارى كۆپۈپ مىقانەتۇن دەپ كېلىپتۇ. مىسكىنۇن. مەسىلەن، مىفئىلۇن ۋەزنىدە. مىقانۇن، مىفئالۇن. مۇئەننەسى مىفئالەتۇن. مۇنداق قىلىپ تۇرۇپتۇ. مىفئىلۇن، مىسكىنۇن، بىچارە ئەر، مىسكىنەتۇن، بىچارە ئايال. تا مۇنداق بۇ سۈپەتلەرنى بىر-بىرسى كېلىپ قالىپ قالسا، ۋاي، بۇ خاتا بولۇپ قاپتۇ دېمەڭ، ئۇنى شازغا نىسبەت بەرسەك بولىدۇ. شذوذ فيه دەيدۇ. ومن فعيل كقتيل إن تبع موصوفه غالبا التاء تمتنع دەيدۇ. ئەم پەئىلىنغا كەلسەكچۇ دەيدۇ. پەئىلىنغا. ئەمما پەئىلىننىڭ قاتارىدىن ۋە پەئىلىندىندۇر قەتىلىنغا ئوخشاش. پەئىلىن، قەتىلىن. بەز قەتىلىنغا ئوخشاش، مەسىلەن، ئەگەر ئۇ ئۆزىنىڭ مەۋسۇپىغا ئەگىشىپ قېلىپ قالسا، كۆپ ھالەتتە تا چەكلىنىدۇ. مەۋسۇپىغىچۇ ئەگىشىپ قېلىپ قالسا، تا كەلمەي قېلىپ قالىدۇ. مەسىلەن، رەجۇلۇن كەرىمۇن دەۋېرىمىز. دېمەك، بۇ پائىل يا پائىل مەنە بىلەن بولىدۇ، يا مەپئۇل مەنە بىلەن بولىدۇ. ئەگەر پائىل مەنىسى بىلەن بولۇپ قېلىپ قالسا، تا مۇئەننەستە، تا تەئنىس، يەنى مۇئەننەسلىكتە بۇ تا كېلىدۇ. رەجۇلۇن كەرىمۇن ۋەمرەئەتۇن كەرىمەتۇن دېگەنگە ئوخشاش. پائىلۇن، ئەگەر پائىل مەنىسى كەلسە، پائىل مەنىسى كېلىدۇ، يا مەپئۇل مەنە كېلىدۇ. ئەگەر پائىل مەنىسى كەلسە، ئۇنىڭ ئۈچۈن مۇئەننەسلىكتە تا قوشۇلۇپ كېلىدۇ. رەجۇلۇن كەرىمۇن ۋەمرەئەتۇن كەرىمەتۇن دېگەندەك. يەنى رەجۇلۇن كارىمۇن ۋەمرەئەتۇن كارىمەتۇن دېمەكچى دەيدۇ، پائىل مەنىسى كەلسە. تا كېلىۋېرىدۇ. ۋە بۇنىڭدىن بەزىدە تېخى ئۇ تا مەھزۇپ بولۇپ كېلىدىغان ئىشلارمۇ بار. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ، مەسىلەن، مەن يۇھيىل ئىزامە ۋەھىيە رەمىم دەيدۇ. ۋەھىيە رەمىمۇن. ۋەھىيە رەمىمەتۇن دېيىلمىدى ئەنە. گەرچە مۇبتىدا مۇئەننەس بولغان بولسۇن. تا مۇنداق مەھزۇپ بولۇپ كېلىدىغان ئىشلارمۇ بار دەيدۇ. يەنە ئىننە رەھمەتەللاھى قەرىبۇن مىنەل مۇھسىنىن دېگەندەك، ئاللا تائالانىڭ رەھمىتى ياخشى كىشىلەرگە، مۇھسىنلارغا يېقىندۇر دەپ. بۇ رەھمەتەللا، بۇ مۇبتىدا، ئاشۇ ئىننىنىڭ ئىسمىسى بولدى، قەرىبۇن خەبىرى بولدى. رەھمەت بۇ يەردە مۇئەننەس بولدى، تائى تەنىس بىلەن. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئىننىنىڭ ئىسمىسى رەھمەتەللا. بۇ مۇئەننەس بولغاندىن كېيىن خەبىرىمۇ بۇ مۇئەننەس بولۇشى كېرەك. قەرىبەتۇن بولۇشى كېرەك. لېكىن بۇ يەردە ئۇنداق بولمىدى. ئىننە رەھمەتەللاھى قەرىبۇن مىنەل مۇھسىنىن دەپ. دېمەك، بۇچۇ، بۇ بەزىدە بۇ تا مۇنداق ئازغىنە مەھزۇپ بولۇپ كېلىدۇ دەيدۇ. ئەگەر ئەمدى بۇ پائىل مەنىسى بولسا شۇنداق. ئەگەر بۇ مەپئۇل مەنىسى بولسىچۇ دەيدۇ. مەپئۇل مەنىسى بولۇپ قېلىپ قالسا، ئۇنىڭغا قانداق بولىدۇ دېگەندە، ئۇ ئۆزىنىڭكى مەۋسۇپىغا، ئەگەر ئۇ نېمە بولمىسا، مەپئۇل مەنىسى بىلەن بولۇپ قاپتۇ. مەپئۇل مەنىسى بىلەن بولۇپ قالسا، ئۇ ۋاقىتتا ئۇنىڭكى مەۋسۇپىغا ئەگەر ئۇ ئەگەشمىسە، ئۆزىنىڭ مەنىسىگە، مەۋسۇپىغا ئەگەشمەپتۇ. ئۇ ۋاقىتتا تا كېلىدۇ. مەسىلەن، ھازىھى زەبىھەتۇن دېدۇق. بۇ ھېلىقى بىر مەۋسۇپقا ئەگەشمەي، مەۋسۇپقا ئەگەشمەي، ئۆزى مەۋسۇپ بولۇپ كېلىپتۇ. ھازىھى زەبىھەتۇن، بۇ قۇربانلىق دېگەندەك. ۋە ھازىھى نەتىھەتۇن، بۇ بەك ئۈسكەك دېگەندەك. ۋە ھازىھى ئەكىلەتۇن دېگەنگە ئوخشاش. بۇ ھەممىسى شۇ زەبىھەتۇن، بۇ مەپئۇل مەنىدە كەلدى. ھازىھى زەبىھەتۇن دېگەن مەزبۇھەتۇن دېمەكچى-دە. ھازىھى نەتىھەتۇن دېگەنچۇ مەنتۇھەتۇن دېمەكچى دەيدۇ. ھازىھى ئەكىلەتۇن دېگەنچۇ ھازىھى مەئكۇلەتۇن دېگەن. ھەممىسى مەپئۇل مەنىدە مانا بۇ. بۇ ئەمما مەۋسۇپقا ئەگەشمىدى، ئۆزى مەۋسۇپ بولۇپ كەلدى زادى بۇ. بۇ ھالەتنىڭ ئۆزى قانداق بولىدۇ دېگەن يەردە، مۇنداق بولغاندىچۇ، بۇنىڭغا تا قوشۇلۇپ كېلىدۇ. ھازىھى زەبىھەتۇن، مانا. ۋە ھازىھى نەتىھەتۇن، ۋە ھازىھى ئەكىلەتۇن دېدۇق. بۇنىڭغىچۇ مەپئۇل مەنىدە كەلگەچكە، بۇ تا قوشۇلۇپ كېلىدۇ دەيدۇ. بىردە بىر ئۆزىنىڭ مەۋسۇپقا ئەگەشمەي، ئۆزى مەۋسۇپ بولۇپ كېلىپ قېلىپ قالسا. ئەگەر ئۆزى مەۋسۇپقا ئەگىشىپ كېلىپ قېلىپ قالسىچۇ دېسە، بىردە بىر مەۋسۇپقا ئەگىشىپ كېلىپ قېپتۇ. دېمەك، سۈپەت بولۇپ كېلىپتۇ. سۈپەت بولۇپ كېلىپ قېلىپ قالسا، ئۇنىڭدىن ئۇ تانى كۆپىنچە ۋاقىتتا ئېلىۋېتىلىدۇ. مەسىلەن، مەرەرتۇ بىمرەئەتىن جەرىھىن ۋە بىئەينىن كەھىلىن دېگەندەك. يەنى مۇ يەردە جەرىھ نېمە بولۇپ كەلدى؟ مەۋسۇپقا نېمە بولدى بۇ؟ بىر مەۋسۇپقا ئەگىشىپ كەلدى. ھەرگىز مەۋسۇپنىڭ ئۆزى بولۇپ كەلمىدى. مەۋسۇپنىڭ ئەگىشىپ كېلىش سۈپەت بولۇپ كەلدى. بۇ ھالەتتە تا مەھزۇپ بولىدۇ دەيدۇ. مەرەرتۇ بىمرەئەتىن جەرىھىن دېگەن بۇ مەپئۇل مەنىدە جەرىھ. مەرەرتۇ بىمرەئەتىن مەجرۇھەتىن دېمەكچى دەيدۇ. ۋە بىئەينىن كەھىلىن دېگەنچۇ، ۋە بىئەينىن مەكھۇلەتىن دېمەكچى دەيدۇ. بەزى مۇنداق تاچۇ كېلىپ قېلىپ قالىدۇ. مۇنداق تاسىز كېلىدۇ بۇ. تا مەھزۇپ بولىدۇ. قاچان، قەيەردە؟ بۇ ئۆزىنىڭ مەۋسۇپىغا ئەگەشسە. ۋە بەزىدە بۇ تا مەھزۇپ بولۇپ كېلىدىغان ئىش بار. مەسىلەن، خەسلەتۇن زەمىمەتۇن دېگەنگە ئوخشاش. بەزى تا قوشۇلۇپ كېلىدىغان ئىشمۇ بار. يۇقىرىدا تا مەھزۇپ بولۇپ كەلدى. قاچان؟ ئۆزىنىڭ مەۋسۇپىغا ئەگەشكەن سۈرەتتە. كۆپ ھالەتتە تا مەھزۇپ كېلىدۇكى، مەرەرتۇ بىمرەئەتىن جەرىھىن ۋە بىئەينىن كەھىلىن دېگەندەك. ۋە بەزىدە بۇنىڭ تاچۇ قوشۇلۇپ كېلىدىغان ئىشمۇ بار. گەرچە ئۆزىنىڭ بىر مەۋسۇپقا ئەگىشىپ كەلگەن بولسىمۇ. مانا خەسلەتۇن زەمىمەتۇن دېدۇق. مەۋسۇپ بولمىدى، بەلكى مەۋسۇپقا ئەگىشىپ كەلدىكى، سۈپەت بولۇپ كەلدى. ئۇ سۈپەت بولۇپ كەلگەن يەردە، مەرەرتۇ بىمرەئەتىن جەرىھىن دېگەندەك، بۇ سۈپەت بولۇپ كەلگەندىن كېيىن ئىمرەئەتىننىڭ بۇنى تاسىز كېلىشى كېرەكتى. ئەمما ما يەردە ئەمما يەنە بۇ تا بىلەن كېلىپ قېلىپ قالدى. گەرچە بۇ مەۋسۇپقا ئەگىشىپ كەلگەن بولسىمۇ، بۇ بەزى ۋاقىتتا مۇشۇنداق بولۇپ قالىدۇ دەيدۇ. خەسلەتۇن زەمىمەتۇن، پەئلەتۇن ھەمىدەتۇن دېگەندەك. قاچان ئاشۇ مەپئۇل مەنىسىلا بولسا زادى. ۋە پەئىلىندىن قاتارىدىندۇر، مەسىلەن، قەتىلىن، پەتھى پەئىلنىڭ قاتارىدىندۇر، قەتئىيگە ئوخشاش. ئەگەر ئەگەشسە، بۇ ئۆزىنىڭ مەۋسۇپىغا ئەگەشسە، كۆپىنچە ھالەتتە قانداق بولىدۇ؟ تا بۇنىڭغا مەمنۇ بولىدۇ. كۆپ ھالەتتىچۇ تا كەلمەيدۇ دەيدۇ. ئۆزىنىڭ مەۋسۇپىغا ئەگەشسە، مەرەرتۇ بىمرەئەتىن جەرىھىن. مەرەرتۇ بىمرەئەتىن، ياكى نېمە دەيمىز؟ شاھەدتۇ ئىمرەئەتەن قەتىلەن دېگەنگە ئوخشاش. ھەرگىز ئىمرەئەتەن قەتىلەتەن دېيىلمەيدۇ. نېمە ئۈچۈن؟ ئۆزىنىڭ مەۋسۇپىغىكى ئىمرەئەتەن دېگەن شۇ مەۋسۇپقا ئەگەشكەنلىكى ئۈچۈن. كۆپ ھالەتتە تا مەھزۇپ بولىدۇكى، تا كەلمەيدۇ. بەزى ۋاقىتتا ئەمما كېلىپمۇ قالىدۇ دەيدۇ. بىر شەرت، بۇ مەپئۇل مەنىسى بولغان بولسا. خوش. وألف التأنيث ذات قصر وذات مد نحو أنثى الغر دەيدۇ. ئەمدى بۇ باشقا تەنە گېپى تۈگىدى. مۇئەننەسنىڭ ئىككى ئالامىتى بار. بىرسى تا، ئىككىنچىسى ئەلىپ مەقسۇر ۋە ئەلىپ مەمدۇد. بۇ بەيتتىن ئېتىبارەن ئىككىنچى ئالامىتىدىكى ئەلىپ مەقسۇر ۋە ئەلىپ مەمدۇدنىڭ بازىرىغا ئۆتۈپ كەتتۇق. وألف التأنيث ذات قصر وذات مد نحو أنثى الغر. مۇئەننەسنىڭ ئەلىپى. ھېلىقى ئەلىپ مۇئەننەس ئۈچۈن مۇئەننەسنى ئۇقتۇرغان ئەلىپ يا قەسىرنىڭ ئىگىسىدۇر. يەنى قەسىرنىڭ ئىگىسى دېگەنلىكى ئەلىپ مەقسۇردۇر. وذات مد ياكى ئەلىپ مەمدۇدنىڭ ئىگىسىدۇر. ياكى ئۇ ئەلىپ، ئەلىپ مەقسۇر بولىدۇ، يا ئەلىپ مەمدۇد بولغان بولىدۇ. ھالا سەل ئازراق كەمتۈك ئەلىپ، حبلى، بشرى، طوبى دېگەنگە ئوخشاش ۋە ئۇنىڭغا ئوخشاشلىرى. ھەممىسى مەقسۇر. ۋە ياكى مەمدۇد ئازراق سوزۇشقا موھتاج بولغان، سوزۇلغان ئەلىپ. حمراء، سوداء، شرقاء دېگەنگە ئوخشاش ۋە ئۇنىڭغا ئوخشاشلىرى. بۇ ئىككى بولىدۇ. يا زاتىل قەسر بولىدۇ، يا زاتى مەد بولىدۇ. ۋە زاتى مەد غۇرنىڭكى مۇئەننىسىنىڭ ئوخشىشىدۇر. ۋە زاتى مەددىن. ئاشۇ دېمەكچى، ۋە زاتى مەد. مۇئەننەسنىڭ ئەلىپى، ئەلىپ مەقسۇرنىڭ ئىگىسى بولىدۇ ۋە مەدنىڭكى ئەلىپ مەمدۇدنىڭ ئىگىسى بولىدۇ. ۋە ئاشۇ قايسى؟ ۋە زالىكە دېمەكچى-دە ئاشۇندا. ۋە زالىكە، ئۇ مۇبتىداسى مەھزۇپ ما يەردە ئەمدى. ۋە زالىكە دېگەننىڭ ئۆزى بار ئاشۇدا. ئاشۇ غۇرنىڭ مۇئەننىسىگە ئوخشاشتۇر. قايسى ئەلىپ مەمدۇد؟ غۇرنىڭ مۇئەننىسى غۇررا كەلگەندە، غۇررا دېگەندەك. غۇرنىڭ مۇئەننىسىگە ئوخشاشتۇركى، غۇرنىڭ مۇئەننىسى نېمىتى؟ غۇررا دى. بۇ ئەلىپ مەمدۇد ما سۈرەتكە كېلىدۇ دەيدۇ. خوش. والاشتهار في مباني الأولى يبديه وزن أربا والطولى دەيدۇ. ئەمدى مەشھۇرراقى، ئەۋۋەلقىسىنىڭ قۇرۇلمىسىدىكى ئەڭ مەشھۇرراقى. ئەۋۋەلقىسى قايسى؟ زاتى قەسرى. ئىككىنچىسى قايسى؟ زاتى مەددى. دېمەك، ئەۋۋەلقىسى ئېلىپ مەقسۇر، ئىككىنچىسى ئېلىپ مەمدۇدتى. ئەۋۋەلقىسىنىڭ قۇرۇلمىسىدىكى ئېلىپ مەقسۇرنىڭ قۇرۇلمىسىدا ئەڭ مەشھۇرراقى، مەشھۇر بولغىنى، ئاشكارا قىلىپ بېرىدۇ ئۇنى ئۇرەبانىڭ ۋەزنىسى. قانداق بىر ئىسىم، مەسىلەن، ئۇرەبا كەلگەن بولسا، ھە، بۇ مۇئەننەسكەن دەيمىز دەيدۇ. ئاشكارا قىلىپ بېرىدۇ ئۇرەبانىڭ ۋەزنىسى ۋە تۇلانىڭ ۋەزنىسى. ئۇرەبا دېگەنلىكنىڭ ئۆزى بىر خىل نېمە مەنىسى، بىر ھاجەت، ئېھتىياج دېگەن مەنىنى ئۇقتۇرىدىكەن. يەنە بىر مەنىسىچۇ، ناھايىتى قورقۇنچلۇق دېگەندەك مەنە ئۇقتۇرىدىكەن. گەرچە بۇ نېمە بولغان، بۇ تا ئۇ بۇدىن خالىي، لېكىن بۇ ئېلىپ مەقسۇر. ئېلىپ مەقسۇركى، يەنى بۇ مۇئەننەس، ئۇنىڭ مۇئەننەس ئالامىتى نېمە دېگەندە، ئېلىپ مەقسۇر. بۇ دېمەك، بۇ مەشھۇرراقى بىر ئاۋۋالقىسىنىڭ قۇرۇلمىسىدىكى، ئېلىپ مەقسۇرنىڭكى قۇرۇلمىسىدا ئەڭ مەشھۇرراق بولغىنى ئاشكارا قىلىپ بېرىدۇ بۇ قۇرۇلمىنى ئۇرەبا ۋەزنىسى. قانداق بىر ئىسىم پۇئەلا ۋەزنى كەلسە، ۋە تۇلا ۋە پۇئلا، پۇئلا ۋەزنى كەلگەن بولسا، بۇ ئېلىپ مەقسۇركەن دەپ تونۇساق بولىدۇ دەيدۇ. ۋە مەرەتا، پەئەلا ۋەزنى كەلگەن بولسا دەيدۇ. مەرەتا دېگەن ئۇ بىر دۈشمەن، بىر خىل دۈشمەنكەن-دە، بىر نەۋئى دۈشمەن ئەمدى، مەرەتا. والاشتهار في مباني الأولى يبديه وزن أربا والطولى ومرتا ووزن فعلى جمعا أو مصدرا أو صفة كشبعا دەيدۇ. ۋە مەرەتا ۋەزنىسى ھەم ئاشكارا قىلىپ بېرىدۇ. نېمىنى؟ ئېلىپ مەقسۇرنىڭ ۋەزنىسىنى. ئەڭ مەشھۇرراق ۋەزنىسىچۇ؟ مۇشۇ ئېلىپ مەقسۇرنىڭ ئۆزىنى مەشھۇرراق ۋەزنلىرىنى، تۆۋەنكى مۇشۇ ۋەزنلەر ئاشكارا قىلىپ بېرىدىكى، ئېلىپ مەقسۇر دېمەك، مۇشۇ ۋەزنلەر، مۇشۇنىڭ ۋەزنلىرى ئۈستىدە كېلىدۇ دەيدۇ. مۇشۇ ۋەزنلەر كېلىدۇ. ئۇرەبا، تۇلا، مەرتا دېگەن ئوخشاش. مەرەتا دېگەن ئوخشاش. ۋە پەئلە ۋەزنىسى ھەم جەمئىي بولۇپ، سەرئا كەئەننەھۇم نېمە؟ سەرئا كەئەننەھۇم ئەئجازۇ نەخلىن خاۋىيە دېگەن سۈرە ھاققىدىكى بىر ئايەت مەسىلەن. شۇ ۋاقىتتىكى قايسى ئات قەۋممۇ، ئۇلار ھېلىقى خۇددى يىقىلىپ چۈشۈپ كەتكەن پوتۇغراق يەرگە گۈمبۈرلەپ چۈشكەنگە ئوخشاش يىقىلىپ چۈشتى، ئۆلدى دېمەكچىدە. سەرئا كەئەننەھۇم ئەئجازۇ نەخلىن خاۋىيە دېگەن ئۆزى، مەسىلەن، سەرئا دېگەن قۇرئانى كەرىم كەلدى-دە، بۇ سەرىئنىڭ جەمئىسى. بۇنىڭ ئۆزىمۇ نېمە دېگەندە، بۇ ئېلىپ مەقسۇر دەيدۇ. ياكى مەسدەر بولۇپ كېلىدۇ دەيدۇ. ياكى مەسدەر بولۇپ كېلىدۇ. قانداق دېگەندە، مەسىلەن، دەۋا، دەئا، دەئا، يەدئۇ، دەۋا كەلگەندە مەسدەر. مۇنداق بولۇپ كېلىدۇ. ياكى سۈپەت بولۇپ كېلىدۇ. مەسىلەن، شەبئا، كەسلا دېگەندەك. بۇنىڭ ھەممىسى نېمە دېگەندە، ئېلىپ مەقسۇر. قانداق بىر ئىسىم مۇشۇ ۋەزنىدە كەلگەن بولسا، بۇنى ئېلىپ مەقسۇر دېسەك بولىدۇ. ئۇ مۇئەننەس، ئۇنىڭ ئىللىتى قايسى، ئالامىتى دېسە، ئېلىپ مەقسۇر دېسەك بولىدۇ دەيدۇ. خوش. ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇنىڭ توختايمىز. دەرسىمىزنىڭ داۋامىنى كېيىنكى سائەتتە داۋاملاشتۇرىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.